адиёри зебоманзари ноҳияи Файзобод. ноҳияе ки дар масоҳати 50 километр аз шаҳри Душанбе дуртар ҷойгир аст. фасли сармои диёр хеле шадид буда, шамоли сардашт доимо дар даштҳои ҳамвораш мевасад. миёни дигар деҳот деҳаи Хуҷамард дар наздикии маркази ноҳия ҷойгир аст, ки навбат мо қаҳрамони барномаамонро аз ин макон ҷӯё шудем. назди толори хурдакаке дар истгоҳи деҳа акси паҳлавони ҷавону умедбахши ин диёри зебои Тоҷикистон Муҳаммадшариф Наҷмиддинов таҷассум гардидааст. ӯ дар гардан медали тилло ва дар даст дипломи дараҷаи якумро нигоҳ медорад. Муҳаммадшариф Наҷмиддинов қаҳрамони ҷаҳони навҷавонони куштини самбо, барандаи медали тиллои мусобиқоти байналмилалӣ курраш ва ҳамчунин ҷоизадори куштини ҷудои мусобиқоти байналмилалӣ ва муаллифи медали тиллои ҷоми пойтахт оид ба куштини миллӣ, чеҳраи ҷадиди намудҳои куштин. суҳбати сарароҳии мо бо аҳли ҷамоатии ин деҳа дар ҳузури паҳлавон Муҳаммадшариф аз назди аксаш то хонаашон тӯл кашид. начандон дуртар аз макони акс хонаи волидайни Муҳаммадшариф ҷойгир аст. Муҳаммадшариф аз хурдӣ чихеле ки шумо дида истодед, хонашон раҳбор шудем. Хурд буд. Аз синни 5 солагӣ, 6 солагӣ толоре ки дар инҷо ҳузур дорад, толори машқ фармудем мо Муҳаммадшарифро با همراهی قلندر جهان نغزش میدید میکشید میآورد که معلم میگفت همین محمد شریف اهمیتی همین آینده خوب داره. میآمد کم کم اونجا بچه‌ها مشق میکردن، ولی سن سالش به تیاری نبود. من میشیدم سر کتف محمد، اون میشیدم محمد شریف میگفتم که دست بدم رو کار کردن. بعد که با سن 9 سالگی 10 سالگی قدم مونده، از سال 2008 اینجونی محمد شریف مشق ورزی کردن همراه این رفیقان علیداد نوروزخان خیلی به همین مرتبه رفته رسیدن. در راهی کوتاه ما را هم مربی هم دهقان و در نزد دروازه پدری محمدشریف استقبال نمودند. آوان کودکی محمدشریف در همین قشلاقک خوجامرد در دامن کوه و پشته‌ها و فضای بی‌غبار نازنین یک گوشه کشور بهشت‌آسای تاجیکستان پشت سر شده است. این نوحی فیض‌آباد محله خوجامرد که از همین قشلاق در شمالهای وزمین همین خیلی نامبردار برآمد میکند. در یک جای وزمین او رو مخش میداد، چقری نهایت بلند بود، کوتالی بلند داشت، میرآمد رنگ خرسایی که در صحرا در وقت دویدن آواز میبرآوردن، این کس عیناً همون آواز میرآورد. از همونجا لقب خرس گرفتن این به عمل آمد و به گوش مردم دیه رسید. آنها در کجایی که بینن خرس آمد افتاد نامبرداری میکنند. این تالارکی خردکی حدود 40-50 نورس را با هم جمع می‌آورد، مکان اولین تمرین‌های محمدشریف دانسته می‌شود. چند سال پیش حتی چنین شرایطی مشق‌ورزی هم موجود نبود که محمدشریف اینجا تمرین می‌نمود. ایام جوانی من در همین دهه زیبا منظری خوجامرد گذشته است و من در طول 6 سال تحت راهبری ذاکر عبدالقادر مشق تمرین نمودم. در دوام این سالی که من در دانشگاه تربیت جسمانی 4 سال خوانده ایستادم و خیلی به درجه های بلند ورزشی نایل گشتم. اکثر ده پهلوانان تاجیک میان مردم از کشتی‌های ملی نام میبرند. محمدشریف نیز دست پرور کشتی ملی است که از میان خلق برآمده است و با مهارت کشتیگیری دل هزاران مخلص را شیدا کرده است. سالهای 2008 او را پدر برای تمرین به نزد مربی عبدالقادر ذاکر برد تا پسر را مشق دهد. در این دیار مشق تمرین میکردیم، در مسابقه‌های مکتبی بیرون از ناحیوی میرفتیم، در داخل کشور اشتراک میکردیم. ایام کودکی محمدشریف بسیار بچه چالاک چقام بود. در خردسالی رغبتش در گوشتینگ خیلی زیاد بود. ما نه بلکه در مسابقه بیرون هم خود بود، در گوشتینگ‌هایی که در داخل در نوروزی ها میگذاشت ما همین را میقتی خودمون میبردیم که همین بچه مثال گوشتین بگیره، مثال همین روحیش بلند شود. بعد پیوسته برآمدش در گوشتین‌های ملی محمدشریف میان همسالان با گوشتین خوبش نام برآورد.
мақсади мо ҷавонон барои сафарбар кардани ҷавонон ки ин сиёсати пешгирифтаи ҷаноби олӣ аст ки барои солим гардонидани ҷавонон дар роҳияи варзиш аст ки мо ҳамчунин мураббиёни ҳамин деҳа раиси ҷавонони ҳамин деҳа кӯшиш ба он халқ мекунем ки ҳамавақт ҳамин ҷавононро дар роҳияи ватандӯстӣ дар роҳияи варзиш солимгардонӣ тарбия намоем. вақте айёни кӯдакӣ ӯ ба мактаби якум синфи як ӯ мерафт вақте ки кӯдак буд аввал ин варзишгоҳи қишлоқа вай кардан тайёр кардан мехост ки аввал модарҷон падарҷон ки ман бигирин ман машқ кунам айёни кӯдакӣ ӯ ҳамин хел мушкилиҳо гузарон устоди муҳтарамаш абдуқодир меомад мегуфт ки чӣ хел бисёр азобҳоям кашид мушкилиҳоям кашид на ки мо ӯро айёни кӯдакии синфи якумиш ба ҳамин қуллаҳои баланд расондем ҳамин бачаҳои қишлоқ ягон боре ки ӯ ба машқи тамрино мерафт байни мактабачаҳо мерафт ҳама вақт меомад аввал дипломоша нишон медод ки модарҷон падарҷон ана ман ҷои якум гирифтам вақте ки ӯ ҷои сеюм мегирифт бо мо бисёртар ба ӯ падараш ҷанҷолот зиёд мекард ки машқ кӯ бисёртар машқ кӯ ягон бор ту ба дипломи седараҷа наё якум дуюм якум. Маҳмадшариф Нажмиддинов то хатми таҳсили мактаби миёна ва мактаби варзишӣ ки таҳти роҳбарии ман машқу тамрин мекард. фарзанди хурдии ман маҳмадшариф мебошад. ҳеҷ хеле ки маълум мебошад фарзандро тарбия кардан паҳлӯҳои ниҳоят васеъ аст. одаму одамгариро лозим аст. чӯи уд бӯй накунад ҳезим аст. як чӯи уд як дарахте аст як шохае аст ки онро барои алоб кардан вақте ки мебинад аз рӯи ҳама оташ мегиранд чунки вай бӯи хушрӯ дорад. барам инсонам аз рӯи хислату рафтору одобаш бояд инсонро шиносанд. не ин ки ба ин шахсон бояд таҳаммул ва тоқатпазириро бояд аз даст надиҳад. соли 2017 аввалин маротиба муҳаммадшариф ба ҷумҳурии қирғизистон барои ширкат дар мусобиқаи байналмилалии гӯштини ҷудо сафарбар мешавад. ӯ бо нишони биринчӣ ба ватан бармегардад. این مدال رو که شما دیده استید من سال 2017 به دولت قرقیزستان به شهر بیشکک سفر نمودم از نمودی گوشتینگی طرزی جودو مسابقه بین المللی بین جوانان برگزار گردید. من در آنجا در وزن 73 کیلو وزنی نموده و با 4 حریف خود پیروز گشتم و پنجمین حریف من از دولت قرقیزستان بود که با پرتافت ایپان مرا مغلوب نمود و با خیال تسلط بخش من به قهرمان آسیا که بین نورسان و چمپیون آسیا شده بود من با آن پوزمایی نموده و آن را مغلوب نموده سزاوار جای سوم گشتم. دانشکده تربیت جسمانی به نام سید مومن رحیموف که داخل شد. بعد از اون من پیش حکومت رئوف رفتم که گفتم معلم رئوف حکومت شما همین شاگردی میرا با شاگردی قبول کنید. بهترین شاگرد است. مشق تمرینش را ادامه دهد. بلکه اون کس سخنی ما را رد نکرد گرفت. انا این زحمت‌های آن کس بود که تا این درجه محمدشریف آماده است و سزاوار جای نمایان در مسابقه‌های بین‌المللی و داخل کشور نایل گشت. سوژه مذکور آخری ماه مارس سال 2019 هم از هنر چهره نو گوشتنی ملی از جام پایتخت خبر می‌دهد. محمدشریف بکوری با روش گوشتینش از دیگران فرق می‌کرد. در این میان محمدشریف نجمیدینوف با پرتاب‌های جذاب و دیدنی خوش درخشید. محمدشریف نجمیدینوف حالا سر کتف علی آفرین انا این حلال است. بند و اصول‌های فاخر به تعبیر محمدشریف در صورتی در عین تمرین بیشتر بالای آنها کار کنیم در مسابقه نتیجه می‌دهد. البته خوب است اگر پیرام را ما بیشتر کار کنیم در حین تمرین و در مسابقه با ما یاری بیشتر می‌دهد. وقتی که او به مسابقه جمهوری سفربر بود ما با همسایه‌ها نشسته بودیم او به حد بیماری زکام داشت نمیرم گفت مادر بعد با هم مسلکمون این اکای سمندر زنگ زدیم با گفت که اگر بیمار باشد تواند نیا بیاید ما همین کوشش کردیم خستیم با دستی پر گفتم بچه‌ام اگر تو برای همین مسابقه جمهوری ده تو باید به سری بلند برگردی
گفتم در جمعه بیمار من گفتم که اگر یک بار خطا تمرین که خطا همین مسابقه یک وای که انشالله تو به قلای بلند برمیگردیم. ما هم هر هم سفر شدیم به شهر دوشنبه راسپور شدیم. بیمار بودم، من به مادرم گفتم من نمیتونم گوش قوزمایی نموده بیا من به این مسابقه نروم. مادرم مرا مجبور کرد، گفت بچم تو انشالله رفته در آنجا به مدال طلا به دهات برمیگردیم. من گفتم خب اوچا جان، من بعد به مسابقه سفربر شدم که در آنجا سزاوار جای اول گشتم. او بعد از برآمدن به زینه اول احساساتش را به طور ذیل بیان داشت. یک چیز وجودت را فرا میگیرد که اون را بیان کردن خیلی مشکل است و مینداری خودمون را به پیشوای به اساسدار صلح و وحدت پیشوای ملت میرسانیم که برای ما جوانها چنین مسابقات تشکیل و برگزار میگردد. محمد شریف نجمیدینوف ورزشگر 20 ساله دانشجوی دانشکده تربیت جسمانی تاجیکستان از میراث گرفته پهلوانان گذشته مفخر است و میگوید آن را باید حفظ نمود. از قدیم ایام به ما میراث مانده است و این میراث را باید ما گم نکنیم. گوشتنگیری و گوشتنگ ملی برای انسان هم سلامتی میدهد و از کارهای بد آدم را امین میدارد. البته من بیشتر به جودو مشق میکنم. سپینی که من فرهاد رحمت‌الله و چمپیون ریسپوبلیک می باشد و خیلی ورزشگری نقد و با تجربه می باشد. من اون را با اصول سر شانه برداشته یک پهلو زدم و غالبیت را به دست آوردم. اوه انا اکنون ببینید یک پهلو قهرمان آسیا را می‌افزاید. و دوم حریف من این شمایل جهانگیر می باشد که این هم خیلی جوان است، جوان خوب است، خیلی ورزشگر خوب است. من این را با اصول سر کتف یعنی حلال غالب نمودم. اون نیز همسان دیگر ناموران تاجیک در صحنه هنرهای جهانی پهلوانی در رشته جودو امیدهای فراوان دارد. аксар дастовардҳои муҳаммадшариф дар соли 2019 ба вуқӯъ пайвастанд. моҳи октябри соли 2019 ӯ дар намуди кураш баромад кард ва барандаи медали тилло шуд. و این مدال که شما دیده استودید من سال 2019 ماه 5 اکتبر که من به دولت ازبکستان به شهر تیرمی سفر نموده در آنجا در وزن 73 کیلو از نمود گوشتنگ کورش قوازمایی نمودم و یکمین حریف من از یکم دور آزاد بودم و دوم حریف من از دولت لبنان بود و آن رو من مغلوب نمودم و سومین حریف من این از دولت تایپه خیتای بود، من آن رو مغلوب نمودم و چهارم حریف من ازبک بود و آن رو با پهتافت حلال غالب نمودم. مدال طلا رو به تاجیکستان آوردم و پرچم جمهوری تاجیکستان رو پرافشان نمودم. محمد شریف با جز از چند کشوری همسایه دیگر به مسابقه‌های بین المللی سفر نکرده است، اما با وجود کم شرکتش در مسابقه‌ها او دویما با دستاویز به وطن برگشته است. از همه دستاوردی بلند ورزشیش در گشتن سامبو است. تاریخ 11 تا 13 اکتبر سال 2019 نجمیدینوف در حیات تیم کشور برای برآمدن به چمپیونات جهانی گشتن سامبو میان نوجوانان سفربر به شهر تاشکند شد. پایتخت کشور ازبکستان مکان برگزاری این چهارمین بزرگ ورزشی انتخاب شده بود. محمد شریف تا قسمت فینال به مانع آماده رسید و دیدار فینالی را با نماینده روسیه ایگور سوخاپاروف انجام داد. ایگور سوخاپاروف میان نوجوانان روسیه رقم یک بود. او چمپیونات روسیه اوید به سامبو را با نشان طلا جمع کرده بود. اما نبرد این پهلوانی روز برای محمد شریف خیلی جالب و شایسته پشت سر شد. مهم مدال طلا را محمد شریف به گردن آویخت و به خاطرش سرود ملی تاجیکستان صدا داد.
аз 11 то 13 октябри соли равон дар шаҳри Тошканди ҷумҳурии Ӯзбекистон мусобиқоти қаҳрамонии ҷаҳон оид ба самбо миёни наврасону ҷавонон баргузор шуд. Дар ин чора бинӣ бо нуфуз беш аз 370 варзишгар аз 45 давлати дунё иштирок намуданд. дастаи мунтахаби Тоҷикистон дар ҳайати 16 нафар, 9 нафар миёни наврасон, 7 нафар миёни ҷавонон бо роҳбарии мураббӣ Садриддин Обидов ширкат варзида ба гирифтани 6 медал, 1 тилло, 2 нуқра ва 3 биринҷӣ даст ёфтанд. медали тиллоро Муҳаммад Шариф Наҷмуддинов дар вазни 74 килограмм миёни ҷавонон ба даст овард. баъди бозгашт ба ватан қаҳрамони нави ҷаҳон миёни ҷавонон Муҳаммад Шариф Наҷмуддинов ва дигар варзишгарони кишварро дар донишкадаи тарбияи ҷисмонии Тоҷикистон дар фазои тантанавӣ истиқбол гирифтанд. хотиррасон мекунем ки Муҳаммад Шариф Наҷмуддинов феълан донишҷӯи донишкадаи тарбияи ҷисмонии Тоҷикистон ба номи ҷаҳонпаҳлавон Саидмомид Раимов мебошад. баробари истиқболи самимӣ самбодчиёни мамлакат барои поси хотира дар назди пайкараи аввалин қаҳрамони ҷаҳон дар риштаи самбо Саидмомид Раимов гулчанбар гузоштанд. Наҷмиддинов Муҳаммад Шариф дар вазни 74 кило сазовори ҷои аввал гашт ки дар қисми ниҳоӣ беҳад ҳарифи 2 карат чемпиони ҷаҳонро аз давлати Русия буд, ба он ба як ҳисоби баланд ғалаба ба даст овард. ана ин медалеро ки шумо дидаистед, ин медали чемпионати ҷаҳон аст ки дар давлати Ӯзбекистон дар шаҳри Тошкент баргузор гардид. ман дар он ҷо дар вазни 74 килограмм аз намуди гӯштинги самбо возмоӣ намудам ва аз якум давр озод будам ва дуюм ҳарифи ман аз давлати Қазоқистон буд ва ман он ҳарифро ба ҳисоби 8-0 мағлуб намудам ва сеюмин ҳарифи ман аз давлати Озарбойҷон буд ва онро ба ҳисоби 12-0 мағлуб намудам ва чормин ҳарифи ман ки рус буд ки чигунаи шумо медонед ки ин намуди гӯштинги самбо аз русҳо ҳаст. ман ба он возмоӣ намудам ва ҳеҷ меонеаро нигоҳ накарда онро ба ҳисоби 7-3 мағлуб намудам. айни замон Муҳаммад Шариф таҳти роҳбарии Равф Ҳукматов дар толори манеҷ машқварзӣ мекунад. аввал донишҷӯи курси чаҳорumi донишкадаи тарбияи ҷисмонии Тоҷикистон ба номи ҷаҳонпаҳлавон Саидмомид Раимов аст. фарзанди ман ҳозир ҷавон аст, ҳоли нав қадам ба ҳамун соҳаи варзиш меодааст гӯё ки нав нуқтаҳои аввалини варзиша ба даст овардааст. барои ҳамин бояд ин хислатҳоро ба ин рафторҳоро ба ин чизҳоро аз даст надиҳад. Рауф ӯро барои гӯштинҳои мавсимии ҷадид омода карда барои сафар барои ӯ кӯшиш менамояд. дар баробари ӯ медорад ки ин чеҳраи ҷадидро сарпарастони ватандӯст дастгирӣ намуда барои ширкаташ ба мусобиқаҳои намудҳои гӯштин кӯмак мерасонанд, чунки ӯ қаҳрамони ҷаҳони навҷавонон аст ва миёни бузургсолон низ алакай ҳонараш шоиста аст.